السلام عليكم، مرحبا بكم معنا في مدرسة دريسي للطبخ والحلويات. مدرسة كمان تأسست في 2007. كنا في العاصمة الجزائر العاصمة، ومن بعد جاتنا عندنا 3 سنين جاتنا النوت مينيستيريال باش تكون عندنا المساحة تاع المدرسة كبيرة من 100 متر وفوق. أنا اخترت جيت في زيغالدا، والحمد لله مدرسة كمان راهي نالت إعجاب اللي راهم يتابعونا. التلاميذ تاعنا راهم في مع عائلة، مش في مدرسة. ما كانش بيني وبينهم باغ اكزومبل أنا مديرة المدرسة ما عنديش بين التلاميذ ولا لي ستاجير تاعي حيط. أنا راني اللي قدي راهي أختي، اللي صغار عليا وليداتي، دونك اوني اون فامي. نقولهم هنايا سي اون فامي، سي اون ثيرابي دو جروب. هنايا كي نخدموا باغ اكزومبل اون ريسيت كو سوا اون باتيسري ولا اون كوزين ولا كامل التلاميذ تاعنا يديروا يدهم في العجينه دون لا بات كوم اون دي اون جينيرال. عندي دي شيف هايلين que ce soit en pâtisserie ou là en pizza ou là en pain et viennoiserie, toutes les formations. Alna, c'est une formation qualifiante. Je donne des attestations de qualification qualifiantes de 6 mois. C'est-à-dire ils peuvent faire de l'enseigne ou là ouvrir des magasins ou là où c'est une attestation qui est reconnue par notre État, par le ministère Terna. Voilà. عندي دي ستاجير اللي منهم داروا لو كونكور انترناسيونال. كاين اللي راحوا يسو سونت انستالي ان انجلتير باغ اكزومبل، كاين اللي راحوا لدبي. اليوم باغ اكزومبل جي ريسو في لاتوليي دو سالي اون بيرسون دو فرانس، 2 بيرسون دو فرانس. حنا في الدورات تاعنا راح تكون عندنا دورات 3 شهور، عندنا دورات 6 شهور، عندنا دورات تاع هما الدبلوم نسي كيفاه يبداو من اول نقطه. نبداوهم بلا بات دو باز، في كل حاجه نبداوها مبسطه. من بعد في المرحله الثانيه راح تكون عندهم 3 شهور. من بعد 3 شهور راح يطوروهم في الحلوه هذه، صافي راح يدخلوا في نيفو 2. من بعد راح يتطور، راح يوصل حتى للمستوى اللي هو المطلوب. صافي 3 ans ملي جيت ليكول هذيا، شفت لي بوبليكاسيون تاعهم في الفيسبوك، و طون طون نجي ندير لي فورماسيون في لا كويزين اورينتال، لا باتيسري، سورتو لا باتيسري مودرن. يعني حاجات بزاف ما كناش نعرفوهم، رفدنا دي زيدي من ليكول هذيا بزاف، والحمد لله كنا نخدموا اون جروب، كنا لاباس ميم ولات ليكول بالبيان معانا، حاسين روحنا اليس شغلنا في دارنا، والحمد لله يا ربي. Donc, l'école Drissi, je vais faire la spécialité des salés, tout ce qui est présentation pour traiteurs et tout, réception, ce qu'on appelle pour faire un buffet dînatoire. Je ferai la semaine prochaine, il va y avoir une spécialité de gâteaux et pâtisseries tunisiennes. Et puis, il va y avoir une formation de pâtisserie fine, c'est-à-dire française fine. Donc, عجبني بزاف les modèles, les chefs qu'elle a reçus, elle a reçus, ils font de très très beaux modèles. Donc voilà, j'espère Inch'Allah d'autres personnes ils seront intéressés pour le suivi de cette formation, parce que franchement on a appris de très très bonnes choses. Malgré que voilà, moi je suis dotée d'un CAP en cuisine de la France, j'ai un CAP de cuisine de la pâtisserie d'une très très grande école française, mais j'ai préféré venir ici parce que voilà, l'ambiance, le travail, c'est-à-dire au sein d'un groupe, l'échange, c'est-à-dire de différentes expériences et tout, c'est-à-dire ça va nous enrichir pour apprendre plus. Voilà.
فوالا اون غروسو مودو هذه هي المدرسه نتاع دريسي اللي طبخوا الحلويات. دونك نقول لهم اللي مازال ما يعرفوناش بالك في نواحي تاع زيغالدا، مرحبا بهم. راني في زيغالدا جوست اكوتي دو لاجونس دو زيغالدا، في اون سيتي كاميم مليحه كالم. عندنا لو باركينغ، اون ا تو سكيل فو، سي دي فيلا، اون اي اليز، اون ترافاي اليز مع لي ستاجير تاعنا والحمد لله. كنا باغ اكزومبل دوكا راهو كاين بزاف صوالح في اليوتيوب هكا تقدر تشوفهم، تقدر تسيهم وحدك، مي ماشي كيما تكون هنا تخدم اون جروب وتمس بيدك انت تتعامل مع لا ماتيير قدامك وتكون اليز تي بروحك اليز هنا. يعني هذه الامور كاع بليطار ما تحسلهاش بالك ثمثم بصح كي تعاود تولي للدار تعاود تسيي الحاجه تعاود تخدمها صافي ريان ندير مع الشيء اللي كنت تشوفه سير انترنت في اليوتيوب ولا تحب تخدم عليه. يعني كي تكون تخدم هنا دون ان ايكول بروفيسيونيل يعني صافي بليزير.